Cavana var açmıtrav çatastav akhri manzil Cavana var açmıtrav çatastav akhri manzil Çeniş tavhid sünnet av çatastav akhri manzil Halaki agar ekis insanas aşı cennet ziyanun cennet labun Tercih imiz khatra parvadigaran sahal vat kırmız bayan dünyası andar. Tikaji agar sı ekis mualiz majins itaat kari farma bardar bani khidmat kari ta panyan öşnavan panyan rishtidaran rusuluk pansan hamsayan kari sati sahi pesh ta temiz khidr kari parvadigar jannat ata yitki zanti parvadigaran shi qurani majiz andar bayan kormut wa bashir lazina amanu wa amilu salihati anna lahum jannatin tajri min tahtihal anhar bashara di tumar lukan yumo luko iman un tempat karyak rutsu amlu tumar khadr shi parvadigaran تمہار خدا چھ پروردگار جنت کرمت عطا یمن بن کن آسن نہر پکان یعنی کہ کول پکان یوتی اوت نکیا تمہار خدا چھ پروردگار کرمت عطا تات جنت اس منز حسین حسین جما حسین جمیل کوری حور حور یم گنا نش آسن پاک تمام چیزن آسن پاک یتھی یوت نیا تات جنت اندر آسن میو تم اکس اکس میوس آس ساس بودی مز بلان مگر میو آس اکوی و اگر اکھ انسان یسان مے گوس پروردگار یہ جنت کرن عطا تیل تمہ خاطر لازم اس کرو تم کام ترق یم اس کران آئے چاہے مالس ماج ہن نافرمانی یا چاہے اولادن ہن تربیت اولاد کیا چھ کران مالس ماج چھن پائی چاہے بے شرمی بے حیائی بغاوت سرکش نافرمانی ڈرگ ایڈکشن چرس سگریٹ یم تمام چیز چھ ترک کرن ومن یوتی اللہ و رسولہ فقد فاز فوزا عظیما اگر اکس انسانس بڑ بار کامیابی لبن چھ تیل چھ تمس مز تم تیل چھ تمس لازم بنان سہ کرین رب سنز اطاعت تو اطاعت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم باقی یہ کران آئی غلط سہ سوری کرن ترک خدا سنز وت رٹن بی تس پیغمبر صلی اللہ علیہ وسلم وت رٹن پروردگار ہائے پانے کامیاب تو کم رنی و اگر نئی ام پتہ یم کامہ ترانے خاطر تیار اس کہین تیل چیت یاد تاون ان بدشاہ ربی کا لشدید رب سنز پکر چھ واریا سخت اللہ بچائن اگر پروردگار عذابس پیٹھ آو سزاس پیٹھ آو تیل ہیکنے تمس نش بچائت کان لہذا چھ ضرورت اس رٹو پروردگار سنز وت بی تس سنز پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت انشاء اللہ پروردگار کر اس کامیاب تو کامران یت یور کر تو تور کت سامان انسانو کا دنیا ہس پچھو گمت دیوان انسانو کت باب آدم سان کیتا ابن آدم ہت چون پیال موتک
کیاج چھک مشران انسانو کچھک دپان زرت زمین یچ سوری میون یوند یو گڈ اوس تم کت نادان انسانو لکچار جوانی تئی بجر کیاچ تے لمحات یم گزرنس ماچ لگان تر انسانو.